السلام علیکم دوستو، اساں اڄ دا ولاگ شروع کرینے ہیں جی آل ریاض توں۔ اساں آئے کھلے ہیں جی، ساݙے کول ݙو 20 فٹے ہن کنٹینر تے ویندے پئے ہو ماشاءاللہ۔ گݙی انج کر کے لائی سے جو ہک اے والا کنٹینر پہلے خالی ہوسی تے ݙوجھا ویسے صبح ہووݨا ہے۔ اساں آکھیا چلو پہلے اے کر لویے، اے انہاں دا مستودع ہے جی۔ انہاں نے کال کیتی، او آہدن آندے پئے ہیں۔ ارشد بھائی بھکھ توں اکا جیڑھا ہے نا کم خراب ہویا کھلا ہی نے۔ تے گݙی قینچی کر کے لائی کھلے ہیں، ہݨ لیندے ہیں تے اس توں بعد انشاءاللہ ارشد بھائی نوں روٹی کھواوݨی تے ٹکر ہی ٹکر کھواوݨے۔ ارشد بھائی پریشان نہیں ہووݨا۔ بھائی جان، کل فجر نا، اے کل شام دی کھوائی ہوئے تے حالی تے ہی۔ کل شام دی کھادی ہے تے ہݨ شام ہوئی کھلی ہے۔ ہݨ شام ہوئی کھلی، اللہ پاک خیر کرے، کھاندے پئے ہیں۔ 24 گھنٹے بعد کھاوݨا چاہیدا، بندے دا وزن گھٹ ویندا ہے۔ چھولے کھادا آیا۔ چلو چھولے تاں ہن اپݨی گݙی اچ۔ اے بڑی ڳل ہے۔ یار ایویں تاں نہ کر، توں آکھیا بریک مار، اساں نہیں ماری تاں وت ݙس۔ چل اچھا، اے ہݨ ݙیہدے پئے نا بھئی، ایندے بعد توں کیا ساݙی سیوا کرینے وت۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اساں جی کل راتی کھادا ہے تے ہݨ اللہ خیر کرے، ارشد بھائی آرڈر ݙیوݨ ڳئے کھلن۔ ویندے پئے ہو، تے اس توں بعد کھاندے پیندے ہیں اتھے بہت وی آئی پی مطعم ہے۔ اے ساݙے ارشد بھائی آرڈر ݙے کے پرچی لے کے آندے پئن۔ ویندے آں کتنا دا بل بݨوا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ اکبر۔ چلو ماشاءاللہ، کھاوݨ پیوݨ دی کوئی ٹینشن نہیں۔ میری جان، آگے آگے دیکھو۔ آگے آگے دیکھو ہوتا ہے کیا۔ دوستو، اے نال اتھوں ہوٹل ہے، روٹی شوٹی کھا کے ہݨ آئے ٻیٹھے ہیں گݙی اچ، کیونکہ ہݨ لڳ ڳیا ممنوع تے ہک کنٹینر خالی کر لیا، ہک تھوڑا جیہا شہر توں ٻاہر ونڄ کے کرنا ہے، لیکن وچوں ٹپ کے وینا شہر وچ، تے ہݨ ویٹ کر رہے ہیں جیویں ممنوع کھلسی تو اس توں بعد ویسی۔ اے ارشد بھائی ٻیٹھے ہن تے اے میں ٻیٹھا، ٹھیک ہے۔ تے تہانوں کوئی گپ شپ ہے فی الحال کوئی نہ سݨینے ہیں، ہݨے کوئی بݨا لینے ہیں گپ شپ۔ ٹکر چنڳا دبا کے کھادا سے تے ہݨ آ نیندر ٻیٹھی ہے۔ توں کل کھادا ہے تے اس توں بعد اڄ آ کھادا سے۔ تیزی سے کیوں تبدیلی آ رہی ہے؟ انہیں کس بات کا ڈر ہے جو ایسا کرنے پر مجبور ہو گئے ہیں؟ ریاض کے ایکسپو میں کیا دکھایا گیا ہے؟ یہ یورپ ہے یا سعودیہ؟ کیا آپ نے کبھی ایک باکس میں پورا شہر آباد ہوتے ہوئے دیکھا ہے؟ یہ سب کچھ جانیں گے آج کی اس ویڈیو میں۔ چلیں اب نکلتے ہیں۔ ریاض سب سے بڑا شہر ہے۔ یہ شہر سعودی عرب کے مشرقی حصے میں واقع ہے۔ یہ ایک اہم تجارتی، اقتصادی اے ویندے پئے ہو جناب، اے انہیں ریاض the area ہے، اپݨی شہزادی کھلی ہے لڳی۔ اے انہیں جی سارا ریاض۔ ہݨ جی ممنوع کھلسی تاں اس توں بعد شہر دے وچ ݙوجھا بھی خالی کرنا ہے کنٹینر۔ پہلے والا تاں 2 وجے توں بعد، 2 وجے توں پہلے پہلے وڑ آیا سے، کیونکہ 2 وجے تائیں ممنوع ہوندا دن نوں، جمعے والے دن۔ لیکن اس توں بعد او خالی ہوندے تائیں لیٹ ہو ڳئی ہے۔ ہݨ راتی 1 وجے ممنوع کھلسی تے کل پھر ہفتہ سارا دن ممنوع کوئی نہ ہوسی۔ او بھی شہر دے وچوں یعنی کہ ونڄ کے ٻاہر خالی کرنا۔ ممنوع کھلسی تاں ویسی ہے۔ ویندے پئے ہو جناب، اے سارا ماشاءاللہ خوبصورت ایک توڑ تائیں مارکیٹ ہے، اے ادھے بھی مارکیٹ ہے۔ اے اساں ہݨ کھلے ہیں شہر دے وچ بالکل ریاض دے، یعنی کہ تھوڑا جیہا سائیڈ تے۔ تے جیویں ممنوع کھلسی تو اس توں بعد انشاءاللہ ویسی ہے اپݨے لوکیشن تے، اتھے ونڄ کے ݙوجھا کنٹینر خالی کریسی تے اس توں بعد اتھوں واپس انشاءاللہ۔ چیک کرو ماشاءاللہ مطعم سے تو کھانا کھادا سے، بہت ہی پیارا ہے، افغانیاں the hotel ہے، بہت ہی اچھا ہے۔ تے لائٹنگ وغیرہ، خوبصورتی وغیرہ چیک کرو ریاض دی نے۔ ہاں، ریاض ریاض ہے، سعودیہ دا ریاض بھی ریاض ہے، پر جدہ بھی جدہ ہے ماشاءاللہ۔ ویندے پئے ماشاءاللہ خوبصورت جی نرسری، اتھوں میٹ لینے ہن۔ وینے اگر کوئی پسند آندے ہن تاں۔ ماشاءاللہ خوبصورت جی نرسری ہے، چیک کرو۔ ویندے پئے جناب۔ ویندے پئے ہو ماشاءاللہ خوبصورت، چیک کرو کیݙے پیارے پیارے خوبصورت پودے ہن، پھل شل۔ ویندے پئے ہو ماشاءاللہ وی آئی پی خوبصورت دکان ہے، چیک شیک کیتے سے، میٹ سانوں پسند ہی نہیں آئے۔ ہاں وی صحیح پسند وی ہن، لیکن او جیڑھے ہن نا وݙے ہن، او 4 میٹر دا پورا ݙیندے ہن۔ انشاءاللہ بعد کدوں ہوروں لیسی تے ماشاءاللہ بہت ہی خوبصورت دکان آئی، یعنی کہ نا پلاسٹک والی نرسری ہے، پلاسٹک والی۔ او اپݨی گݙی کھلی نے، ویندے پئے ہو، بھینس شینس کے آ ڳئے ہیں، اندے دکاناں شکاناں پھر کے، پھر ٹر کے۔ دوستو، ویندے پئے ہو ساری مارکیٹ شیٹ گھمی سے تے ہݨ جیڑھا نا فی الحال 1 وڄے ممنوع کھلݨا تے حالے 5، 6 ہوئے ہن، ہݨ انشاءاللہ جیڑھا نا ون کے گݙی سونے ہیں۔ ولاگ دا اتھاں ہی اینڈ کرینے ہیں، ملدے ہیں تہاکوں نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔